وڃي يار، ٿورو ڍر ڏيانس. ڪوئي نظر ئي نٿو اچي، ڀلا بچائيندو به ڪوئي يا بچائيندو ئي ڪونه؟ اڙي آيو ته يار، بچايو ڇو ڪونه ٿا يار؟ اڪيلو مري ويندم يار تڙپي تڙپي. هي سڄو ڪم بابي جو، بابو نه اهو ڪم ڪري ها ته مان ڦاهي هڻي ها پاڻ کي. ساهه ٿو وڃي، هڪڙو منٽ ساهه پٽيان. اي پڪ ڇورو اهو ڇا ٿو ڪري؟ ٻير ٿو پٽي. ٻيرن جي موسم ئي ڪونهي. پڪ لڳي ٿو پينگهه ٿو ٻڌي. گهر ۾ وڻ ئي کٽي اٿس، هتي پينگهه ٿو ٻڌي. چڱو ڀلا مان به وڃانس ٿو، ٻئي هڪ ٻئي کي لوڏا ٿا ڏيون، وڃانس. اڙي آهي ڪوئي بچائڻ وارو نه؟ مري آيا لڳي ٿو اهو. اهو وري ڪير ٿو اچي؟ اڙي اڙي ڇورا، مان پينگهه ٻڌڻ جو عقل ئي ڪونه ٿي. اهو ڪاٺي ٻڌيس نه، مٺيء ۾ ٻڌيون رڳو لڙڪيس ٿو پيو. ڪاٺي ٻڌيس ته ٻئي ڄڻا لوڏئون نه لوڏا کائون. اڙي هيڏي، توکي ڪنهن چيو مان پينگهه ٿو ٻڌان؟ باقي ڇا ٿو ڪرين؟ مان پاڻ کي ڦاهي ٿو ڏيان، ڦاهي ٿو ڏيان. قسم ٿي خدا جو، ڦاهي ٿو ڏين؟ ها اڙي ڪارو منهن ٿئي، مان ڦاهي ٿو ڏيان پاڻ کي. پوء مٺيء ۾ وجهي. ٻيو وري ڇا ۾ ٽنگ ۾ ٻڌايان؟ ڦاهي ڏئين ڇو ٿو تون؟ پوء اها ڪهاڻي نه پڇ. هڪڙو رشتو ڏٺم ڳوٺ ۾. بابي کي چيم اهو رشتو وڃي وٺي اچ منهنجي لاء. پوء وٺي ڇڏيائين نه؟ اهو وٺي ته ڇڏيائين. ها. پر اها اڄ منهنجي ماء ٿي وئي وري. اڙي الله، اهو وري ڪيئن؟ پنهنجي لاء رشتو وٺي ڇڏيائين يار. بابو ناهي. بيمان انسان آ، وڏو بيمان آ. تنهنجو پيء بيمان آ؟ پهرين نمبر جو. ماني الانا جي ايندي آ نه، اها به مون کي نه ٿو کارائي. الله، پوء ته اهو صفا بيمان آ. پهرين نمبر جو. مان چيومانس وڃي منهنجي لاء رشتو وٺي آ، ڇوڪري مان ڏٺي، پسند مان ڪئي. رشتو وٺي ته آيو نه؟ وٺي وري پنهنجي لاء آيو آ. پنهنجي لاء وٺي آيو؟ ها. اهو ڏاڍو ظلم ڪري ڇڏيائين. تون سوچ ته مان ڦاهي نه ڏيان ته ٻيو پاڻ کي ڇا ڪيان؟ ڪارو ٻوٿ ڏيئي ٿو صلاح ڏي مون کي. اهو يار مون کي پاڻ سمجهه اچي ٿو ته جيڪر ڦاهي ڏئي ڇڏيان ها پاڻ کي. پوء هيلپ ڪران مون کي. مري ته ويندم نه. ها ها ائين منٽ. سچي ڳالهه ڪري. مذاق آ. ها. ها ها ٿي رهي پوء ڳالهه ٻڌ نه، مان مران. ها. وري ٻه ٽي ڏينهن ۾ پوء پاڻ ئي مان موٽي ايندم، ٺيڪ آ؟ ها موٽي ايندين. ها جيستائين وري بابو شادي ڪري. صحيح آ بس. جا ڪو احساس اچيس نه ته چوندو اها شادي مان نه ڪندم، رڳو هڪ دفعو منهنجو پٽ جيئرو ٿي اچي. ها پوء توکي ڪرائيندو. پوء مان پاڻ ئي قبر مان نڪري ايندم، ڪوڏر کڻي اچجان نه. ها. ٺيڪ آ. مان جيئرو ڪندومانء نه. ها ها مون کي ڦاهي ڏي بس، دير نه ڪر. يار هيڏي ٻڌ، ڦاهي ته ڏيانء پر سڀاڻي اهو ڪيس وري منهنجي ڪنڌ ۾ پوندو نه، مان يار وڃانء ٿو. اڙي هي ڇا ٿي ويو؟ ڪيس؟ تنهنجا ڪهڙا اڇا وار هيا جو توکي ڪيس لڳي ها؟ تون ڪلهوڪو ٻار آن پٽ، تنهنجا ڪارا وار آهن، توکي ڪيس نه لڳي ها، نه لڳي ها، رڳو مون کي ڦاهي ڏي ها، پاڻ اڪيلو ڏيان ٿو بس. بابا! وڃانء ٿو. هيڏي ڏس تون شادي ڪر رڳو رات جو نه اچانء پهرين رات مان. زمين هونئن ڀلي ٿي آ ماشاءالله فصل ڀلو ٿيو آ. ماشاءالله فصل ڀلو ٿيو آ زمين آهي ڪانه پنهنجي هونئن پر اي the وڏيرا آهي ڏيون ٿا پوء ماشاءالله شڪر آ دل خوش ٿا ڪيون. او چاچا چمڙا! چاچو! اي خير ته آهي صبح کان اهو منهن اهڙو چمڙو کڻي اچي بيٺو آهي ته. او چاچا چمڙا تنهنجي منهن تي تنهنجو ڇورو ٽهو پيو ٿو گهمائي. اهو وري ڪيئن؟ چاچا چمڙا تو وارو ڇورو ڦاهي پيو ٿو کاوئي. شڪر الحمدلله پوء به الله نه جي ماني ته بچي پئي. پوڙها اوڏي پٽ ئي ڦاسي پيو ٿو کائي تون وري مانيون مانيون پيو ٿو ڪري. سلام ٿي يار. اڙي ڪهڙو ڇا آهي نالو سک ڏنو مون کي پٽ اها به شڪر ڪيان ته الله جي ماني بچي پئي ڪهڙو ڪو ڪم سولو ڪيو اٿس. پٽ ئي اوڏي ڦاهي ٿو کائي تون وري ماني ٿو پچائين الله نه ٿي دل ٿي چوي ته ائين صفا توکي. اڙي چانور ايڏو ڪارو منهن اٿئي ته وڃي منهنجي پٽ کي وڃي گهر وڃي رهه هن هن مون ڏي ڇو ٿو وٺيون اچينس. صفا ڀلا ڪڏهن هئا ڇا. ٻيو وري ڇا هيو. پوء مان اچي ئي ڏسيومانس. وڃي ڌوڙ وڃي پائي. چڱو مان وڃان ٿو. هو چي مرئي به راسا واري زمين تي هوندئي. مان چڱو وڃان ٿو. صحيح آ صحيح آ مان ڏسندومانس پاڻهي. لڳي ٿو ته ڪفن مون کي به ڏيڻو پوندو ڇا؟ هلو ڏسنداسين الا مالڪ نه ته گڏهه وارو ڪو پراڻو سراڻو ڪو آٿر ڏسي ڏسان نه ته پاڙي وارا چندو ڪري ڏيندو ته پاڻهي کپن. مان به ڏسان وڃي اڌ ڪو هوٽل تي وڃي چانهه جو ڪو پيان ڇورو به جيستائين ڪو مري. Subscribe to our channel clicking subscribe button and bell icon.